بسم اللہ الرحمن الرحیم. یہ خواجہ الابخش تونسوی والے دستانہ ہے. خدا اکبر وار سے خلق تانی مزن سر برا حاکم حاکمانی صفتاں بیانہ کائنات مانی زوراں تا ہر سیکھنی طاقتانی کوئی سیال نستنی براورانی نبی حدیثوں حالوں قرآنی دیوخیں زینوخیں ہرگیں شہانی مزینہ مزن وزیر سردرانی نئے ننگے جہی سی دیرا اچھلانی چھاڑ طبق بادشاہ زیرانی رحمہ کبھی بازوں تھی مہربانی کہاری مواسی جولان گانی وار سے کل بے وارسانی نمڑی مزین سمندر سورانی گفتی ازار سختوں تھی پکڑانی قائم قدیم اول آخرانی بلند برز شان قربان بانی دودا کاریگر قدرتانی عقل سوچ کا مان ری دل دہانی. جیت رہے یمڑ وہا مہاوا تھا جی نسیم سوی کو چاہیے تھا. یمڑ مہاوا ہر دو جہانی چھاڑ طبق رنگ سے رون کانی جنت سمار سے ہستے درانی ہفتے پڑی گرند دوزا جھرانی زمین آزما عرش پھرتی تہانی شہر کن چودھار کھرگ بونانی بندہ سوچی ہچی نزانی وازت یک کلٹے سنانی امائند تھوڑ سے ہر دو سرانی بشکانت بشکی سی مہربانی بشکی کھائی پھول کھنتی زبانی بسیر رب رحمہ زمین آزمانی اشتو بنے کائنات استمانی کھسی گرانے کھیائیں گو جو معلوم تھی باتیں نانی کھسی گرانے تھی سے خمانی تھرا کک پروادنے شیشنانی تھی اختیار موت زندگانی لادان دگام ہوں کاشرانی لادان دگام ہوں کاشرانی کیا بشک بھی سب کوڑے جہانی کوچیں شمیدہ بازیں مڑانی حاکم صدر وزیر صاحبانی حابیل روشاں بھی سا روانی کوڑی تو گنڈے فل میرگامی میری ملک میں جنت لینا تمامی ارسوں منٹ گھنٹہ میاز پھیلوانی خبر مانگ ہوئے وجسوں لندنانی خواجہ الابخش تا برکتانی دری دنیا پرجسی اے جہانی پنجا فلینا را سفرانی لاری سپیٹا لڑے پادگامی رائی سڑک دگ موٹرانی وسی سنگتاں گوانج سی نام پنامی سار واقفی نہ ہور باتنانی منا لوٹ بھی سا دے میں چڑانی بھرسی محلہ نبی زیارتانی وسی جے برو مال سستی گدانی ایشو مبارک دس چھمبوانی کرامات سنتی بزرگی انسانی جانا پہ ہر جے نوی سی تھوانی دگا مریدان بھی سا سلامی دگا مریدان بھی سا سلامی دعا خیر ہر باک سی موکلانی سپیٹ موٹرا داسوں مزلانی جلدیں گھڑی پندسوں باہلانی بچانک سی ٹوک بھشن زوانی بھٹی ہمارگا بلی لنگرانی دیسے غریباں خدا پاک نامی رائے روا فرج سی دنیا میں رائے روا فرج سی دنیا میں وطن حل سا دیر چار پھلوانی ریڈھو رڑاٹو مشین بندرانی ریڈھو رڑاٹو مشین بندرانی زیراں وجسوں تار فون جڑانی وہ موٹرو کار ریل حاکمانی کراساں لڑانا توار ہارنانی دیدار باڑو تنگے دلانی انساں سلیسوں نوز جی ہرانی لیکھن نویسا تمن خلقتانی شتپیر خواجہ شاہی دلانی امائند آسرا ہند تنگ آجزانی امائند آسرا ہند تنگ آجزانی دلی ٹیک دھیرو غریب بیکسانی عرض دعا لوگ ہیل حجتانی سڈا ملے سی بشتی درانی امائند آسرا پیر خواجہ شاہی دلانی امائند آسرا ہند تنگا جزانی دلی ٹیک دھیرو غریب بیکسانی عرض دعا لوگ ہیل حجتانی سڈا ملے سی بھشتی درانی فردوس گنج محل جنتانی شرابن طہور حوض کوثر شرابن طہور حوض کوثرانی نور نبی آگو بیسا سلامی ہمودا کمی نیست نعمتانی وہاں سل سبیل شیر جوش کرانی بازیں خوراک و نمونہ شہانی ہوراں اڑیاں خدا دوستانی گہیں اولیاء پیر پیغمبرانی الابخش سنتی شیریں زبانی پابند فرزان فل سنتانی سکی بس گڑتی نودیں رگامی خوشک چہری پھل کھندگانی مڑے دیم گھنسی بلے صورتانی نقش قدیم یوسفی جہورانی نوری اشاک جھلکے شفانی کستور خلبو ماہ چردہانی نیکاں تیاری کسا انجہانی ساما گرنتر قبر قیامتانی نخاسیش کوڑی تما لالچانی بشکیش بھشتاش تو انامی مریداند باڑیں وسی دوستانی نیکیں دعائے دلی محبتانی آسانگی ہر دو جہاں مزلانی دعا سارتوں سا پیر مرشدانی مراد پھیل و دل حاجتانی تفصیل درازوں حال کے سوانی تعریف رب وسیع مہربانی رحمہ رحیم خالق خلقتانی اے بند شودا وہی رحمتانی نبی مصطفیٰ شفی مومنانی بلند برز شان پیغمبرانی پھدا پھٹ سون لامپ بازیں پھلانی صحابی ولی غوث نیکیں مڑانی گلیں پیر پٹھان پھلے لڑانی فیضاں گرگیں دھرتی سلانی خواجہ سلیمان مڑے جعفرانی معصوم چکی جتی مقصانی درشکان ساکھا گر میں دھمانی پری جن دے انک سگوں غلامی نیندانک سفروش صفتاں پڑھانی منا مانرگی پورا نوانی وطن رنگ سے دیر چار پھلوانی بخت خدا داسا انامی روزہ دوئیں برزگوں رہنگانی بلو ٹوپ سونا گھڑا تھنگوانی چاندی گلی تاک دروازگانی جکھوں منارہ سنگ مرورانی رنگول مہروں کاری گرانی بوٹی سوادی بلو جہورانی ملی تونسوی مشاعر دفترانی خواجہ حامد ای واشفانی
صدید سلیمان ٹانڈا تورانی فرما دعائے کھنے دل پجانی شاہ زیارتیں باہر خوش قسمتانی شار حاجتیں نہ وقت حاکمانی شاہی وسیع شاہی خاندانی شاہ ٹوک چلی وسیع آڈرانی شار شہن شاہی داسی سیلانی شاہی پار دیر و جڑ سے کلانی موٹر وسیع و سیر سفرانی مسیطہ امام وردیں قرآنی پڑھو حمد نعتاں واعظ فانی دینی مدرسوں شاہی طالبانی بعض سرہوں لائن بیٹھ کانی بلڈنگ بعض سرہوں لائن بیٹھ کنی پلنگ بستروں ٹیک سر جہانی آہار گھر میں لوا لوہنانی سارتیں کنڈیشن تو مقول رانی پلنگ بستروں ٹیک سر جہانی یہ غلط کرتا ہوں بعض سرہوں لائن بیٹھ کنی آہار گھر میں لوا لوہنانی سارتیں کنڈیشن تو مقول رانی پلنگ بستروں ٹیک سر جہانی وہ ہچو غلطی آتے ہیں یہ دا بھی پلنگ بستروں ٹیک سر جہانی یہ دا بھی یہاں شاید مرید ہیں چھیاریں زیرانی ٹکوں مسافر حسابوں صدانی ٹکوں مسافر حسابوں صدانی روزین کھوشیں گورانڈ پاشنانی میہی پھنڈر سانڈیں جڑانی شاہی لنگرے دیگ گرموں جھرانی فاروش حقال ٹھی نوکرانی چھرے نگال کیٹلی چینکانی پولوں لکھ مسکین دیریں زیرانی صلاح مقام نیک و بدانی آرام ہندیں دعا زیارتانی علم خدا دل وزتانی منا شیشنے سدنے باطنانی مور زائر کا چلمی پھلوانی وقت ارگاہ میں کھلی شاہرانی دیہات نگاہ کا زیر الکہانی گڑا مان روتی زوار مادنانی گڑا پیچ کنجی بسکون دلانی رشوں سرپدیں گال جڑ جی ہرانی ہر سے براسا میں پھنڈو سلامی مزان خواجہ حامد صدید خان نامی سلیمان چکے بوجل کسانی پھلو گرنچہ شاہ سائلانی ماخو معینی مرید مرشدانی نوربخش بزدار سگے نظامی مار شاہ دعا با بزرگ مڑانی ماہ سوال درخواست شاہ مہربانی شاہ لکھ کھشت پھاسی پھڑانی بعض عمرہ کئیس باندھیں چلانی شاخ وسیلہ رب درانی شاہ ٹوک عرصہ عرصوں کاملانی رب در 10 صدی تو بہانی دلا موت چھوٹیں قبر قیامتانی ہما فصلات تھے گئے رہانی دیریں زیر پند ناسو ہوانی منا غرض ایمان دین عزتانی میں کہاں لیے تھنے شدانی موجاں گو با کوڑ میں زندگانی اے جہاں لافات منجھا موانی با رب راضی نبی ہر دو جہانی دائیں منا راز نے پھی رہانی دائیں منا راز نے پھیلوانی ازل لکھیا جون با قسمتانی سریروش متانسی مثلانی مالہ دائیں منا راز نے پھیروانی دائیں منا راز نے پھی رہانی یہ کھدے گال پاڑ اکثر دائیں منا راز نے پھی رہانی ہاں ہم دائیں منا راز نے پھی رہانی سریروش ازل لکھیا جون با قسمتانی سریروش متانسی مثلانی ہما لوح محفوظ قلم کاغدانی پسلے میں پھاشا دلے وزتانی گناہ مگیرہ وجود زوانی سمندر نہ گھٹوں مڑے رحمتانی موا حادثہ رنج لکھے گمانی بے حرج با موت کل مومنانی صاح موکلا ورد با کلم وانی نبی امتا با رب ثانی بات ہے نصیب بھشت ہستے درانی آمین